قبل كده احنا كنا اتكلمنا عن جيهان نجيم والفيلم اللي هي بتعمله في مصر، بتوثق فيه احداث الثوره من ساعه ما حصلت لغايه دلوقتي ومستمره فيه يمكن على مدى 7 اشهر 8 اشهر سنه ونص لغايه لما تخلص. فالنهارده احنا عايزين مش بس نركز عليها كالتجربه بتاعت انها تقبض عليها كتهم التجسس، لكن برضو على تقريبا كل الناس اللي معها في الفريق واجهتهم نفس الاخطار. فعايزين نعرف الجواسيس دول عايزين يعملوا ايه هنا في مصر، وعايزين نلقي الضوء النهارده اكتر على شغلهم وعلى فيلمهم وعلى تاريخ جيهان كمخرجه افلام تسجيليه بقى لها اكتر من 12 13 15 سنه. 3 2 1. My fellow citizens, it is too late for Saddam Hussein to remain in power. For their own safety, all foreign nationals should leave Iraq immediately. Al Jazeera has been inviting the US government officials to speak directly on their channel. Thank you very much, sir. Thank you, sir. We have their points of view balanced by our own. وانا الوم الجزيره مره اخرى انها تسوق للامريكان قبل ان تتاكد. We're dealing with people that are perfectly willing to lie to the world to attempt to further their case. They've got the best food. They're also the nicest guys. You work from top dinner or whatever? Oh, I would love to. What Al Jazeera's struggling with is when there isn't a sort of a long tradition of being independent in any one of these kingdoms, how do you establish that now? Journalists tend to stick together, just like soldiers stick together. Can't give you any better answer than that. Good try, though. Incredible. If I'm offered a job with Fox, I will take it. You lose the war. These are the Shia who are receiving the Americans with flowers. You've got Al Jazeera pounding the people in the region with things that are not true. It's just like Fox plays to American patriotism. It benefits Al Jazeera to play to Arab nationalism. Misunderstanding is running across the board. It's so complex. Your journalists have a position on the war. Are any U.S. journalists objective about this war? This is a war and people are dying. We got the pictures and we show them. The decision by Al Jazeera to broadcast such material is deplorable. It was a show. It was a media show. Wasn't that powerful? You just think all the folks that died to make those moments happen. You are the most powerful nation on earth. I agree. You can defeat everybody. I agree. But don't ask us to love it as well. You make films about what you're curious about, what you don't know about. أنا جاسوس. Hey. ومنتج للفيلم اللي احنا بنعمله عن الثورة في مصر والثورة المستمرة اللي احنا لسه فيها. You make a film like we're making. You're walking behind people, you're following people, you're living with people for 6 months, 7 months, 8 months, a year and a half. You have to admire them. You have to feel like you're learning something from them. Because if you're spending all of that time with somebody and you're not learning from somebody or you don't like them, then it's a big waste of time. انت احساسك كنت بتشتغل مع كام الجواسيس اللي بيتقبض عليهم دول اللي مش مات؟ انا ما اتقالش عليا جواسيس مبدئيا، انا ما ظهرتش لسه، انا طول قاعد محبوس في الاوضه دي، قاعد بحاول امنتج الحاجات بسرعه قد ما اقدر. بس هي المشكله ان انا الحاجات اللي بتجيلي حاجه والحاجات اللي بشوفها على التلفزيون حاجه ثانيه خالص، فهي الحقيقه بتبقى عندنا احنا. الفيلم ده يعني غير فينا كلنا، كل اللي اشتغلنا فيه وجهه نظرنا على كل حاجه في حياتنا بطريقه ان احنا يعني عايشين جوه الاحداث. I think that Egypt here at this time is a very interesting time to be here because it's a roller coaster ride, but at the same time you see bright spirits coming out that is very inspiring. بتقول له روح يا ابني، وهي عارفه انه ممكن يموت،
بس عشان قضية شعب، مش قضية مكسب. الناس تخش مجلس الشعب، واحد يطلع في المسجد ويطلع عشان قناة التلفزيون تشتغل، واحد ما يموتش عشان الخلية دي، اللي مات لا عشان قضيته كبيرة، قضية شعب، قضية بلد. دي تبقى المصالح الشخصية، دي خيانة، دي خيانة لكل إنسان مات وهيتسأل عليه يوم أيام، هيمسكني انا موت، انتوا عملتوا ايه؟ هنقول له ايه؟ على التلفزيون المصري انت مش بتشوف غير صور شكلهم ناس بلطجيه بيكسروا في العربيات ويرموا طوب، بس ما تشوفش الناس دي ازاي واقفه قدام البوليس بتدافع وبتتقتل يعني. And so for the first part of the اول مرحله, the first part is about the thawra, صح؟ And about five people that we followed during the since January. Very different kinds of people. The people that are very, very passionate about what they're doing and very much believe in what they're doing. الجزء الأولاني هو على الأحداث الثورة. إزاي بلد بتنفجر وإيه اللي بيحصل بعد الانفجار ده اللي هو بنسميه الثورة. وكلمة ثورة أو الشعب يريد إسقاط النظام اللي هو كان الطلب بتاع أو الحاجة اللي الناس كانت السلوجن بتاع الثوره المصريه بيروح لغايه فين؟ يعني ايه كلمه اسقاط النظام؟ السلوجن دي ليها سلوجن مش سلوجن بس يعني الشعار بتاعها لكن ده يعني ازاي دي بتحصل والبروسيس بتاع ده اللي احنا ماشيين وراه وماشيين وراه لغايه دلوقتي. هل في مشاهد معينه اثرت فيك وانت بتعمل الفيلم ده؟ هو مشهد الكاركتر عندنا في الفيلم اسمه احمد حسن، هو داخل واقف لوحده قدام ضرب العساكر، وهو يعني ما شاء الله عليه لو شفته قد كده يعني، فازاي واحد بالحجم الصغير ده يبقى عنده الشجاعه انه واقف قدام ضرب النار ده؟ فدي كانت من الحاجات اللي هزتني جامد وكانت خلتني عايز انزل جدا. النهارده 29 مش هيتعمل حاجه، اقسم لك انه مش هيتعمل حاجه. مليونيه اتجمعته، عارف امتى هيتعمل؟ لما يطرطش دم تاني. مليونيه يا استر ترمس ولب وبتاع، وانتظر. بطالب بايه؟ دي اوامر. اسئله بصفه مستمره، مين الناس دي؟ الناس دي جايه منين؟ الناس دي عملاء؟ لا دول جواسيس. ممكن تبص في عينين واحد الناحيه الثانيه تلاقي واحد بيتكلم مع واحد يقول لك لا احنا لازم نعرف الكاميرا دي بتاعت مين. المشكله ان السؤال هنا مين الجواسيس؟ الجواسيس بيجوا منين؟ طب ولما في جواسيس في مصر، في كيان وفي منظمة وفي هيئة مسؤولة عن الجواسيس اللي في مصر دول، لما في جواسيس سايبينهم ليه؟ مش مسؤوليتك انت مواطن، ولو في جاسوس قدام عينك سيبه مالكش دعوة بيه، دي مش مسؤوليتك، دي مش مشكلتك. في ناس مسؤولة عن كده، الناس دي لما تسيبهم في وسطنا يبقى هم اللي عايزين يزرعوهم في وسطنا. مش حاجة اسمها جاسوس، بالأخص ميدان التحرير. ميدان التحرير يستحيل يجي فيه جاسوس بعد العالم كله شاف اللي بيحصل في ميدان التحرير. من الصعب جدا ان في جاسوس قلبه يجيبه انه يقعد في وسط المصريين دول او يفكر يعرف منهم اي حاجه. قال لك ايه؟ قله مندسه اضحكوا يا ثوره. قال لك ايه؟ اننا بنخرب اضحكوا يا ثوره. قال لك ايه؟ بناكل كنتاكي اضحكوا يا ثوره. قال لك ايه؟ خدنا 200 يورو اضحكوا يا ثوره. قال لك ايه؟ احنا اتدربنا اضحكوا يا ثوره. قال لك ايه؟ عندنا اسنده اضحكوا يا ثوره. وده قال لك ايه؟ احنا بلطجيه اضحكوا يا ثوره. قال لك ايه؟ خدنا 200 يورو اضحكوا يا ثوره. احكي لي عن قصة تانية للجاسوسية. لا في قصص كتيرة يعني، بس القصة التانية اللي برضو واحد يفكر فيها كتير عشان حصل فيها يعني حدث مش ظريفة، كان في دكتور ناس تحترمه جدا في المنطقة قال لنا اه طبعا تعالوا ومش مشكلة جيبوا الكاميرات، يعني احنا هنا في المنطقة يعني مفيش اي مشاكل مع الناس الاجانب وتعالوا يعني تفضلوا. فروحنا وقال كنت انت واثنين اجانب بتوصلوا؟ انا واثنين يعني، واحده اللي هي المراسله ست اسمها اروى ديمن وشعرها اصفر، هي سوريه بس يعني نصها سوري نصها امريكاني والعربي بتاعها مش قوي برضه زي يعني. ف
والمصور ألماني وطويل قوي، فما فيش. رحنا وكنا نصور في الشوارع، وفجأة جه راجل شكله ممكن حزب وطني أو حاجة، بيقول إيه أنت بتقول إيه للدكتور، والكلام ده علي يعني، هو برضه بيعبر أن أفكاري أنا ولا لأ. فجأة مشي راح لم كل المنطقة، كل الناس في المنطقة، قال لهم إحنا جواسيس، وإحنا والأنا وأروى شكلنا لذيذ عشان عايزين نعمل إغراء في المنطقة، عشان المصور اللي هو جاسوس إسرائيلي يدخل على كل الستات و مفهومه. فطبعا لقينا الناس كله، الكبير والصغير والناس كلها بتاع المنطقة ماسكين طوب وعايزين يحدفوه علينا وبيحتفوه وبتاع. وراجل كان، انا بحاول، انا برضه عندي امل ان ممكن اهدي الامور شويه، فبتكلم مع الناس. فجاه لقيت واحد بيطبطب على ظهري بيقول لي لا، لو ومعايا مقص كبير قوي، قال لي لو ما مشيتيش من هنا دلوقتي حالا هقص شعرك كله. فانا فجاه عملت كده وقلنا يلا يا جماعه نمشي. احنا هنا كل يوم احنا بايتين في الشارع من يوم 25 عشان احنا عايزين وبنحب البلد وعايزينها تتغير. كل واحد عايز الثوره دي ما بقتها الحريه. كل انسان حر يقول رايه. بمناسبه الجواسيس، انا عندي ليكي بقى قصه هايله. لما انا كنت لسه عملت كام حلقه على الانترنت كده، والمراسلين الاجانب كانوا عايزين يعملوا معايا انترفيو، فالناس من البي بي سي جم كانوا عايزين يصوروا في النادي بتاعي، وده نادي خاص ومحترم وارستقراطي. دخلنا عشان وخدنا اذن من الاداره ان احنا نصور مع الناس، وصورنا واستاذنا من الناس. انتوا ايه رايكم في اللي بيحصل في البلد؟ انتوا شايفين البلد رايحه على فين وكده؟ وفي خلال اقل من نص ساعه اتنين يجوا، تعملوا ايه؟ صوروا، احنا بنصور في نادي، انتوا عايزين تخربوا البلد، البلد مش مستحمله جواسيس. وتقريبا يعني النادي المحترم اللي المفروض انا عضو فيه خربت الاثنين دول بره، لان هم كانوا هينضربوا. فبمناسبه قصه الجواسيس تحصل في كل حته. احنا كنا واقفين في الشارع بعد الوقفه بتاعت مينا دانيال طلعت حرب، وبنصور واحد من الناس اللي احنا بقالنا كذا شهر ماشيين وراه وبنتكلم على الاحداث اللي حصلت وكده. وطبعا يعني كالعاده يعني لما بتبتدي تصور في الشارع في مصر او حتى لما بتتكلم في الشارع بتلاقي الناس كلها بتبتدي تتلم، وكل واحد يرمي ودن عايز يسمع اللي بيحصل. لما في كاميرات برضو ده بيبقى في الانترست بيعلى اكتر كمان. وكان في حوار يعني، في ناس بتقول ان يعني عن الحاجات اللي حصلت في ماسبيرو، كان في ناس يعني بتقول اللي حصل كان الجيش وراه، في ناس كانت بتقول اللي حصل الجيش ما كانش بيأيده وكذا. ونتكلم في الاحداث اللي حصلت. وبعدين تاكسي كان معدي كده وشاف، وانا شفت المنظر، ووقف التاكسي ونزل من التاكسي وابتدى دخل في الحوار معانا. واول حاجه قالها، قال احنا اكبر مشكله عندنا في مصر الكرسي، اللي بيجي يقعد على الكرسي ما بيطلعش من على الكرسي. انا قلت لحد الراجل فكره معانا. وبعدين ابتدينا يعني نتكلم اكتر. وطبعا التيم بتاعنا كان ماشي ورا الاحداث بتاعت ماسبيرو، وكنا في المستشفى، وكان يعني الناس اللي بتشتغل معانا في التيم كانوا طبعا يعني متأثرين قوي باللي حصل، يعني ان شافوا الحاجات فيرست هاند، وشافوا العيله بتاعت مينا، وشافوا ام مينا، وكل التاثير اللي حصل في الكوميونتي وكده. والراجل ستاكسي يعني مصمم ان اللي كان ورا الحاجات دي كانت ناس من بره مصر وما لهاش دعوه بمصر وكده، ومش حابب تبوظ مصر وعايزه تودينا في داهيه وكده. الحوار ابتدى يبقى تنس اكتر واكتر، وبقى في شد في الكلام وكده. وانا رحت قلت لدينا وجهان ان هم يمشوا من المكان احنا كنا فيه. لما مشوا التاكسي بقى هاج، قال انت خبيت الجواسيس فين؟ كان معاهم، كان معاهم اجانب، معاهم اجانب، معاهم اجانب، معاهم موزز، معاهم اجانب، وغالبا كان يبص لموزز. الجحشيان للحمار يا وديني الحنطور يا بنت سنك كبر،
وجاب علي الدور كح الحمر كح فزعت لها الركاب مش يا ابني بالساحة كح الحمر كح فزعت لها الركاب مش يا ابني بالساحة ده كل شيء إحسان الحمدور عايز حد حكيم محتاجة حد حكيم وانت عينك فارغة همك على البرسيم قولي تسوق ازاي حتى حبل الهجام واسع يا ابني عليك. One of the people that we followed was a woman who's an old friend, Rajia Omran. These human rights, she's a human rights lawyer and activist, and these are the true heroes of the revolution. At 6 p.m. we're discussing how we write the constitution. At 11 p.m. we're beating the shit out of the police. I got a souvenir. Ala is somebody else who is in our film. Ala Fateh. Yeah, and he's another admirable, very admirable character. And it's something as Egyptians we should be very, very proud of. People like him, people like Rajia Omran. What he did the night of Maspero was he was in a place where we don't have a government right now. We have citizens like him making sure that the process continues, that the process of people needed to come and do the autopsies on the people that died. He made sure that those people could come in and get those autopsies done. How did he do that? He told everybody, this was what was told to us. He told the people that were coming in that the hospital, the Coptic hospital would be cleared, that all of the protesters that were with him would shield the hospital from crowds coming in and ensure that the people that were coming to do the autopsies would be safe. So they came in, they did the autopsies, and they left. And he made sure that they were all safe. البدرة دي اسمها تعالوا نكتب دستور. عاملين الناس رأيهم إنه لازم الشعب يشارك في كتابة الدستور. إيه رأيكم في العلاقة ما بين المواطن والسلطان؟ هجمع كل ده وزي ما قلتوا المتطوعين هينتخبوا ممثلين ليهم يعملوا لجان تلخيص. كل منطقة جغرافية هيبقى فيها لجنة تلخيص. في لجنة تلخيص الجيزة، لجنة تلخيص شمال القاهرة. هنستمر في الموضوع ده هنا في الميدان لحد ما ينفض وهننقله لباقي ميادين الاعتصام. هنرجع برضه. إنها فرصة كويسة إن أنا أعرف الثوار بيقولوا إيه. أنا مش جبان بايت في الميدان ثورتنا ثورة شعبية The people that I've met in Egypt in the last 10 months and who we've filmed are an incredible gift to the country and an incredible example to the world. And if people can see that, I feel like I've done my job. شكرا لك يا شيخ. انتوا عارفين لما كان الناس بتيجي هنا اهوت مصر ما كانش بيهمها تلوث، ما كانش بيهمها ان الدنيا التحتيه مش قد كده، ما كانش بيهمها ان احنا بلد زحمه، ما كانش بيهمها ان ما فيش نظام قوي، ان في فوضى كتير. لكن الحاجه المميزه بتاعت البلد دي ان الناس اللي في الشارع كان الاجانب بيقولوا ما فيش ناس زيهم في اي حته في الدنيا. الشعب المصري دوت اطيب قلب، الشعب المصري دوت ما فيش ترحيب زي كده. دلوقتي الميزه الوحيده اللي بقت عندنا بنفقدها كل يوم، لان دلوقتي بقى في خوف ما كانش موجود من 10-11 شهر، خوف من الاجانب، خوف حتى من مصري بلهجه غريبه شويه عشان هو قضى نص حياته بره وعايز يقضي هنا شويه وقت في مصر عشان يخدم بلده علشان يتعرف على بلده. في كلمة أنا نفسي إن أنتوا تدوروا عليها اسمها زينوفوبيا، هتتكتب من أول زينوفوبيا. الكلمة دي معناها الخوف من الأجانب. الكلام ده هو حصل في أيام فترة حكم النازي، بيحصل دلوقتي في أوروبا ضد المسلمين وضد العرب، بيحصل في أمريكا، والناس اللي بتعمل كده هوت بتسيء لبلدها وبتسيء لدينها وبتسيء للهوية بتاعتها. لأول مرة في مصر بعد مصر ما كانت مكان بيساع كل الناس، كل الديانات، كل الجنسيات، كل الهويات، دلوقتي بقينا احنا عايزين نقفل على نفسنا ومش عايزين حد يخش عندنا، واي حد جاي من بره يبقى جاسوس، عميل، اجنده، عايز يخرب البلد. فجاه العالم صحي وعايز يخرب مصر. فدوروا على كلمه زينوفوبيا وشوفوا الضرر اللي بيحصل علينا كل مره، مش بس في السياحه، لا
بيحصل على موقعنا السياسي الاجتماعي العالمي بالنسبة لمصر. من فضلكم وقفوا المهزلة دي.